سرکار ءَ مسجد نبوی ویل ءَ ہواریں مردمانی ہلاف ءَ کاروائی کنگ ءِ واستہ سعودی سرکار ءَ گوں رابطہ کنگ ءِ فیصلہ کتگ۔ اسلام آباد ءَ قمر زمان کائرہ ءِ ہمراہی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ روضہ رسول ءِ سر ءَ بوتگیں ویل ءِ ترندی ءَ ایر جتگ ءُ گوشتگ کہ گوستگیں سرجمیں راج دردیگ ایں کہ مقدسیں جاہ ءَ جہالت ءِ سبب ءَ سرجمیں راج ءِ سر جہال ایں۔ سعودی عرب ءِ تر ءُ تاب ءَ پد مزن وزیر شہباز شریف ءُ ترکی ءِ صدر رجب طیب اردوان ءَ گوں گند ءُ نند ءِ گمان ایں۔ ترک ءِ صدر ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند ءِ کلوہ دیم داتگ ءُ گوشتگ کہ پاکستان ءِ مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند ءِ واہشمند اَنت۔ یورپی یونین ءِ دری کارانی امور ءِ سروک جوزف بوریل ءَ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری پاکستان ءِ دری کارانی وزیر بوگ ءِ مراد بات داتگ ءُ گوشتگ کہ امیدی کہ بلاول بھٹو گوں نوکیں جوش ءُ جذبگ ءَ پاکستان ءِ خدمت ءَ کنت۔ بلاول بھٹو ءِ ہمراہی ءَ پاکستان ءُ یورپی یونین ءِ ہمراہداری ءُ سیادی گیشتر مہر ءُ محکم باں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر علی زیدی ءَ گوشتگ کہ شاہ زین بگٹی ءِ گارڈزانی نیمگ ءَ چہ قاسم سوری ءِ سر ءَ ارش بدمعاشیں وزیرانی کارپد ظاہر کنت۔ شاہ زین بگٹی ءِ گارڈزاں قاسم سوری ءِ سر ءَ ارش کتگ ءُ ما اے ارش ءَ ترندیں لبزاں گوں ایر جنیں۔ شاہ زین بگٹی ءِ گارڈزاں اسلام آباد ءَ ایل ایم جی ایر کنگ ءُ پولیس ءِ کش ءُ گور ءَ گشت کنگ ءِ اجازت پرچا است اِنت؟ پیسریگیں بنجاہی وزیر حماد اظہر ءَ گوشتگ کہ ملک ءَ لوڈ شیڈنگ امپورٹڈ سرکار ءِ ردیں فیصلہانی سبب ءَ بوگ ءَ اِنت، وہد ءِ سر ءَ دمگی گیس دئیگ نہ بوتگ۔ مسلم لیگ نون ءِ ایل این جی کولبند ڈیفالٹ بوتگ ءُ سرجمیں بار فرنس آئل ءِ سر ءَ دور داتگ ءُ نوں فرنس آئل ءِ اسٹاک ہم ہلاس بوتگ۔ اگاں صحیح گامگیج بزرتیں گڑا اے لوڈ شیڈنگ نہ بوتگ ات۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ مسجد اقصی ءَ اسرائیلی فورسز ءِ ظلم ءُ زوراکی ءِ ہلاف ءَ فلسطینی ءَ گوں یکجہتی درشان کتگ ءُ گوشتگ کہ مروچی یوم القدس ءِ موہ ءَ ما اسرائیلی فوج ءِ ظلم ءُ زوراکی ءِ ہلاف ءَ فلسطینی مہلوک ءَ گوں یکجہتی درشان کنیں۔ ہمک رمضان مسجد اقصی ءِ نمازی ءِ ہلاف ءَ اسرائیلی فوج ءِ ظلم ایر جنگ ءِ قابل اِنت۔ ملک ءَ عید ءِ روچاں سیاہ گوات ءُ لور ءِ ہواری ءَ گرند ءُ گروک ءَ گوں ترندیں ہورگواری پیشگشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ عید ءِ گرم ءِ زور پروشیت ءُ 1 مئی ءَ چہ 3 مئی ءِ نیام ءَ بلوچستان، سندھ ءُ پنجاب ءِ گیشتریں دمگاں تیزیں گوات ءِ کشگ ءِ ہواری ءَ ہور ءِ گمان اِنت۔ الیکشن کمیشن ءَ یوسف رضا گیلانی ءِ نااہلی ءِ بابت ءَ تحریک انصاف ءِ درخواستاں خارج کتگ اَنت ءُ علی حیدر گیلانی، فہیم خان ءُ کیپٹن جمیل ءِ ہلاف ءَ کرپٹ پریکٹسز ءِ رد ءَ کارروائی ءِ فرمان داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون حمزہ شہباز ءَ سوگند نہ زورگ ءِ ہلاف ءَ سیمی رند ءَ لاہور ہائی کورٹ ءَ چہ رجوع کتگ ءُ یک نوکیں درخواستے آمید گس ءَ جم داتگ۔ حمزہ شہباز ءَ درخواست ءَ گوشتگ کہ لاہور ہائی کورٹ ءَ سوگند دیگ ءِ بابت ءَ فیصلہ داتگ، بلے آمید گس فرمان ءِ سر ءَ عمل درآمد بوگ ءَ نہ اِنت۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسریگیں ڈپٹی اسپیکر قومی اسمبلی قاسم سوری ءُ آئی ءِ ہمراہانی سر ءَ اسلام آباد ءِ نجی ہوٹل ءَ ارش کنگ بوتگ۔ ارش ءَ قاسم سوری رکتگ، بلے آئی ءِ ہمراہ ٹپی بوتگ۔ پولیس ءَ درخواست ءِ رد ءَ سر ءَ کاروائی بندات کتگ ءُ سی سی ٹی وی فوٹیج ءِ کمک ءَ شاہدی مچ کنگ بندات کتگ۔ گرم ءِ زور ءِ گیش بوہگ ءَ گوں لین ءِ شارٹ فال ہم ودگ ءَ اِنت۔ ملک ءَ لین ءِ شارٹ فال 8500 میگاواٹ ءَ گیش بوتگ۔ سرجمیں ملک ءَ 12 کلاک ءَ داں لوڈ شیڈنگ کنگ بوہگ ءَ اِنت ءُ کوچگی دمگ ءَ لوڈ شیڈنگ ءِ دراجی گیش بوتگ۔ ملک ءَ لین ءِ لوڈ 27200 میگاواٹ۔ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ فیول نہ رسگ ءِ سبب ءَ 5739 میگاواٹ ءِ لین ودی نہ بوہگ ءَ اِنت۔ آؤکیں 10 روچانی تہا لوڈ شیڈنگ کم بیت ءُ سرجمیں ملک ءَ اے وہد ءَ لین ءِ بحران اِنت، چرے سبب ءَ لوڈ شیڈنگ بوہگ ءَ اِنت۔ کراچی ءَ گرم ءِ نوکیں ریکارڈ جوڑ بوتگ۔ گرم ءِ سبب ءَ شپ ءِ وہد ءَ کم ءَ چہ کم درجہ حرارت نوکیں ریکارڈ جوڑ بوتگ۔ درجہ حرارت 28 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ ماحولیات ءِ بدلی ءِ سبب ءَ تیوگیں صوبہاں ہیٹ ویو الرٹ شنگ کنگ بوتگ۔